موسم ملا لیکن بوٹی کھا اساں تے کو صلاح کروں بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم میں ہم ملک زہر تے سن نے پیو میرا یوٹیوب چینل ہے میں سن کے ملو امید کرنا میرے سارے بھین میرا بالکل ٹھیک تے خیریت نال سے میں بھی تواری دعا دے سکتے بالکل ٹھیک تے خیریت نال اج اساں نے میرے شرفیہ نال عباس میرا ایک سورج دی لائٹ ہم دی بھیجے تے عمر صاحب مسعود تے جام سجا السلام علیکم بھائی جان سارے شاہد افریدی یہ ہیں سارے کنگ سٹار شاہین الیون مہربانی سی مہربانی وہی کنگ بیٹھے ہیں جنت بھائیوں نے سارے چینل نے مس کر دیا اج تک سبسکرائب کا نہیں کیتا تے ریکویسٹ ایک چھوٹی جی کہ سارے چینل نے مس کر دیا لازم سبسکرائب کر کے نو تے بعد کرے تے سارے مزیدار ویڈیو اج دی ویڈیو بہت ہی خاص تھی انہاں دی اسا وینے پیسے اج پارٹی دے تے ایک بھائی صاحب انہوں نے اج اسے کو انوائٹ کیتے فارسی پارٹی دے تے تے اج دیکھے نے سے کہ سعودی عرب دے وچ پارٹی کیویں کیتی ویندی ہے بہت ہی مزیدار پارٹی ہے شاہ صاحب اساڈے محترم انہوں نے اسے سڈیا سا ہے بھائی سارے پارٹی دے وچ پردیس دے وچ سہی محبت پیار ونڈنی چاہیے اور ان شاء اللہ اساں شاہ صاحب دے مشکورے سے انہیں سب کو یاد کیتے اساں ویندے پیسے اور یہی پیار اخلاق انہیں جے والے پردیس سجن دوست پیارا ملدے ن سب کو بڑی خوشی تھیندی ہے اور یقین کرو اد موج لہے ویندی ہے تے یہ ساڈا چینل ہے زید بھائی دا ایکو لائک شیئر سبسکرائب بھی کرو مہربانی کرو ساڈا چینل کہنی سمجھو تہاڈا چینل ہے اور جتنی ساکو امید ہوندی تہاڈے تے اتنا تساں ساڈے معیار تے پورا نہیں اتردے پے مہربانی کیتا کرو شیئر کرو لائک کرو سبسکرائب کرو کمنٹس کیتا کرو جڑا بندہ ویڈیو دیکھتے تھوڑا کمنٹس بھی کر دے نا ساکو پتہ لگدے کہ ساڈا سجن ویڈیو ڈٹھے مہربانی سی امید کراں دو کہ تساں ہن رسپانس اچھا دے سو تے اج دی پارٹی ہے جڑی بہوئی مزیدار تے زبردست پارٹی تھی ونا لیے جندے سے دیکھے اندے سے کہ بھی کیا کیا ایٹم پکے ہوئے ہیں تے سعودی عرب دے وچ پارٹی کیویں ہوندی رہندی ہے زبردست پیاری پیاری خوشبو ہے شاہ صاحب گھنے جنہیں اج ماشاء اللہ اتنا بڑا انتظام کیتے خوشی کے موقع دے پارٹی دیے نے یہ سارے محترم قبلہ ریاض شاہ صاحب ہیں اللہ خیر یہ جاوید صاحب یہ پکایا بھی انہیں ماشاء اللہ اپنے پیارے ہاتھ دے نال حیاتی ہوئی سی اے پیپسیاں پیپسیاں نذیر بھائی چاہ کا پیلا پیپسیاں کا مار چاہ کا پیلا لا لا چائے پلوے سے پلوے سے اج دعوی تو دعوی تو ہاں ہاں سی اے ایسا جیسے کیسر بھائی اوپر پہ آتا ہے ایک منٹ ایک منٹ سامنے دی اے نہیں ہاں جی اے پارٹی ختم تھی نہیں پی ہے ہنے بعد والا کیسر بھائی پارٹی والا ہنے کنے جلدی پی کھڑ گئی نہ کیا ہوتا صحیح 2 منٹ جان تک ماشاء اللہ تقسیم تھینا پہ لنگر سعودی عرب دے ویسے ہی میں سفرے تے وچ آ رہے نا سفرے دے اوتے ہی رہتے ہیں پاکستان دے وچ آ دے ہیں اللہ کیوں کیا لے ٹھیک ہے نا
ٹھیک ہے سی ٹھیک ہے اپنا ماحول ہے ماشاءاللہ وزیر بھائی سارے بڑے کیسے ہو ٹھیک ہے سلام سلام ان کے ہمیں بہت اچھا لگ رہا ہے چلو بھی شروع کرو آواز سنتے سنو نہیں سنو عمر اور تیسرا عمر تو اس جانے ٹھیک ہے پی ٹی آئی کی چیز ہاں بس یہ دیکھیں اگے جو ایک تو الگ انہیں کو ایک بیٹھا دکھایا جائے اختر گنی آیا اختر نہیں کے سامنے وہاں پہ بھی دیکھیں اور یہ دیکھیں تقسیم ہوئے